السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا الى یوم القیامہ انک علی کل شیء قدیر۔